که وقت بسیار زیاد کم است. تشکر از همه. ما برای که یک بریک به همکارای ترجمان داده باشم و همزمان قسمت از این بخش بهتر یعنی پابلیسیتی کرده باشیم به دو زبان صحبت میکنم، هم زبان دری و هم زبان انگلیسی. کلمات بسیار مختصر که به اساس اهداف سیاست خارجی افغانستان است، از دیدگاه وزارت امور خارجه افغانستان گپ خواد زدم که وقت کم در بر خواد گرفت و وقت بیشتر به همکارانم خواد گذاشتم و اونا هم ازشان تقاضا میکنم که خوشرده صحبت کنن تا یک مقدار وقت بر سوال جواب بانه و بعدا تقاضا هم میکنم از همکارای اطراف ای نشست که سوالای خود پیشنهادات خود کمتر از یک دقیقه یا دو دقیقه نگاه کنن. So also in deference to our international colleagues, and as I said, most of you speak English, so you understand as I speak in English. So first of all, thank you, Dr. Muradian, for continuing to hold such timely discussions on the key issues of national security and concern to Afghanistan. Today's discussion on national dialogue on Afghanistan's foreign policy is much relevant given where Afghanistan stands 15 years after international engagement. Such dialogues in any democratic society gives their civil societies and people an opportunity to discuss their views, as you have done today and since I heard you. An input for enabling the government or governments to review and reform their existing policies, including civil, military, and foreign policies. And I'm glad to have been given the opportunity to moderate this last panel discussion on the challenges and opportunities of the Afghan foreign policy. So let me discuss briefly our perspective. As it was probably discussed throughout today, the challenge for formulating and implementing a coherent foreign policy by a country like Afghanistan, which is reliant on aid, military, security, socioeconomic development from more than 70 countries and international organizations. That's the key challenge. Although the diversity of international aid actors that there is international consensus on the stabilization and development of Afghanistan, it is true that these entities and rational state and non-state actors with their own realist interests tied to their aid conditions to be met for Afghanistan. Therefore, this challenge requires that Afghanistan outlines a foreign policy agenda that on the one hand addresses the constraints of working with multiple actors to their satisfaction, and on the other hand, ensure that this challenge is also an opportunity to advance Afghanistan's core foreign policy and national security policy objectives. In line with this need, the President, as has been discussed and mentioned numerous times today, introduced the five circles of foreign policy to make it easy for Afghanistan to pursue and maintain a productive relationship with our neighbors, with the Muslim world, with our Asian partners and friends, and as well as with our strategic partners and multilateral institutions. Under the capable leadership of Foreign Minister Labouni, the Ministry and our policy directorates, including mine, have worked hard to address the challenges facing our foreign policy while taking advantage
of the opportunities that exist in light of the five circles of the Afghan foreign policy. Last year, for example, under our annual plan, we had 21 key objectives and 41 programs or activities, of which we were able to execute 28 programs or activities, with the rest 16 programs or activities still ongoing, which will be executed under our next year's plan. So to conclude on this panel, we have two very capable speakers, a current deputy minister and a former deputy minister, with both of whom I have had the honor and pleasure of working. They're dedicated and, of course, qualified on the issues that they will discuss. So without further ado, I will invite first Muzamil to discuss his views on the challenges and opportunities of the Afghan foreign policy, indeed with a focus on commercial and economic diplomacy, which underpins Afghanistan's foreign policy. Economic diplomacy, again, I emphasize, underpins Afghanistan's foreign policy. And then we will have the next speaker to discuss our ideas, especially with regards to humanitarian diplomacy. She works with the Ministry of Refugees and Repatriation, which is a current global crisis and a crisis that has faced Afghanistan for the past 40 years, as we have one of the largest refugee populations in the world. Because, of course, you've heard about so many other topics and issues which were discussed in detail, so I'd like you to focus more on the economic and humanitarian diplomacies as regards to the challenges and opportunities facing our foreign policy. And you have the Tashakur, Ms. Amusa Chumawa, Dr. Mayin, Salam, Dr. Mayin. همیشه مشکل میگوشه که در لاست به نمی باشه یکم قسم میباشه ولی یک از موضوعات مهمی که این روز سرش صحبت میشه مسئله پالیسی تجارتی است ما بحثای زیاد داشتیم امروز سر چالش های سیاست خارجی ما صحبت شد سر مسائل اقتصادی سبونو سفرش اشاره کرد و پیش دون اندیشه سفرم یک گفتر که یک پالیسی خارجی ما این باشه که جی دی پی ما به این اندازه بالا بره در این هیچ کس مشکل نداره به او اساس اگر ما ببینیم فعلا در جهان هم این مسئله بسیار مهم است اول خود پالیسی تجارتی یا پالیسی اقتصادی یک از بخش های مهم پالیسی خارجی هر کشور می باشند در این وقتا اگر ما ببینیم فعلا در جهان ما اگر ببینیم یک تغییر بسیار واضح آمده است. مسئله بریکزیت آمده که خروج انگلستان از اتحادیه اروپا. اگر شما بیانیه صدر اعظم انگلستان را بشنوید، کل گپش سر تجارت است. دیگه مسائل بحث نمی‌کنند. سر مسائل که چه قسم برای مشکلات امنیتی، مشکل مهاجرت دیگه باید. ولی پرسانی که از پیششان میشه که تجارت ما چطور میشه. صحبتی که اونا میکنن تجارت ما چطور میشه امریکا میره برای ترامپ ملاقات میکنه بحث عمدهش تجارت است سرمایه گذاری است به او اساس بسیار مهم میشه مسئله دوم انتخاب رئیس جمهور ترامپ چون ترامپ خودش بزنسمن است و پست کلیدی سیاسی خود به یک بزنسمن داده که وزیر خارجه امریکا است که او رئیس اکسان موبایل بود یعنی اردویشان بزنسمن ها هستند و اردویشان کمپاین های انتخاباتیشان زیادتر فوکس سر این بود که اقتصاد امریکا چطور میشه و چند وقت پیشتر شما شنیده باشیم که دو کلمه را گفتن که در بیانیه افتتاحی خود هایر امریکن بای امریکن که اردویشان مسئله تجارتی است که به او اساس مهم است روابط امریکا با جهان به خصوص هم برای چین گپ اساسیش مسئله تجارت است روابطشان با اتحادی اروپا مسئله تجارت است روابطشان با هندوستان مسئله تجارت است به او اساس ما یک تغییر اساسی را در روابط بین المللی فعلا می‌بینیم
که فوکس زیادتر سر دیپلماسی تجارتی و دیپلماسی اقتصادی صورت میگیره. به او اساس در افغانستان هم این مسائل بسیار مهم است. بخش دوم رقابت‌های منطقوی به خاطر مسائل اقتصادی و تجارتی میباشه. ما اگر میبینیم چین هم میبینیم بانک زیربنای آسیایی که اونا ساختن هدف اساسیشان سرمایه‌گذاری در کشورهای مختلف از اونمون بانک است که مسئله اقتصادی اونا به نظر میگیرن. اگر ما بریکس هم میبینیم که یک جای میشه کشورهای که زیادتر برایشان اکنامیک الیفنت یا پیلهای اقتصادی فعلا نامیده شده این کشورها تمرکزشان زیادتر سر مسائل اقتصادی هستن و که یک جنگ شده که کشورهای بریکس و خاطر مسائل اقتصادی یک جنگ شده که چه قسم میتونم که برای دنیای دیگر اینا رقابت داشته باشند. ما اگر فعلا وضعیت افغانستان را ببینیم که چی مشکل داریم، چی کارها شده و به چه قسم ما پیش بریم. اول مسئله ای است که ما چی کردیم در دیپلماسی تجارتی. ما خودم تقریبا 10 سال در حکومت بودیم که زیادتر وقتی ما در وزارت تجارت بود. ما کارهای داشتیم. یک مسئله اون در ما میبینیم، ما امتیازهای زیادتر گرفتیم از کشورهای مختلف. ولی این چی میگن درشان که قوت حکومت افغانستان نبود. این یک مهربانی خارجی بود. ما اگر توانستیم که صادرات ما به کشورهای اروپا بدون محصول گمرکی میرن، این توانایی دیپلماسی نبود، این کمک اتحادی اروپا بودن برای افغانستان که برای ما اجازه دادن که محصولات افغانستان بدون محصول گمرکی به اتحادی اروپا برن. اگر ما ببینیم در این وقت برای هندوستان به این شکل ما یک برنامه داریم که در او هم صادرات ما بدون محصول گمرکی میرن ولی او هم قوت دیپلماسی تجارتی ما بود. اگر ما ببینیم برای کشورهای دیگر به خصوص امریکا هم اگر باشه اونا یک کمک کردن و سر ما یک احسان کردن. مشکل اونده ما این بود که همیشه وقتی که سر فارن پالیسی یا سیاست خارجی صحبت میشه مسائل اقتصادی به یک طرف میمانه. امروز ما صحبت داشتیم از صبح دکتر سیف سپاندا بود دیگر دوستا خودشان صحبت کردن غیر از محیط سیف اندیشه که اون یک کلمه گفت که داخل گفت که اون همون جی دی پی ما به یه اندازه برن و سکوری سیف برایشان اشاره کردن دیگر هیچ کس سر مسئله اقتصادی در طرفش هم نرفتن. ولی هدف اساسی ما این است که اقتصاد ما چه قسم میتوانیم که به اساس اقتصاد خود پالیسی خارجی را تعیین کنیم یا با استفاده از پالیسی خارجی ما اقتصاد خود را بهتر بسازیم. به اون اساس هیچ صحبت سرش نشده. این یک مسئله است. دوم مشکل عمده که بیشتر آرزو سرگون برشان اشاره کردن در مورد دیپلماسی گفتن. در دیپلماسی تجارتی ما با این مشکل مواجه هستیم. نمایندای ما بدبختانه که ما میبینیم که در خارج میباشن اول این ظرفیتی ندارن کلشان نمیگیم ولی یک تعدادشان میگه که ظرفیتی نداره که بتواند دیپلماسی اقتصادی رو به خوبی پیش ببره. باز مشکل دومی است که همیشه این مشکل حیدری سرگرد اینجا است که مشکل بین وزارت خارجه و وزارت تجارت وجود داشت همیشه، چون حتی نماینده تجارتی در یک تعداد کشورها جای داشتن ولی در یک تعداد کشورها در سفارت برشون جای نمیداد که شما از وزارت دیگر هستید. ولی کارشان وظیفهشان این است که برای افغانستان کار کنند. مسئله دوم. مسئله سوم خود هماهنگی در داخل نظام ما به او اندازه نبود که وزارت تجارت، اقتصاد، بانک ملی، وزارت مالیه، وزارت خارجه اینا سرشان یک فکر کنند و او اساس پیش بره که ما به چه قسم میتوانیم که دیپلماسی تجارتی خود را پیش ببریم. ما زیادتر بخشای داریم که ما میتوانیم با استفاده از دیپلماسی تجارتی مردم را تشویق کنیم که داخل افغانستان بیاید و حتی با استفاده از روابط افغانستان با کشورهای دیگر روابط داشته باشیم. و در مثال و این در این کشورهای همسایه هم دخیل هستند، ما قرارداد مثل عینک با چین تنها به این خاطر ندادیم که اونا برنده شدن ولی از لحاظ یک مسئله دیپلماسی روابط ما با چین بود که اونا بیاید داخل افغانستان سرمایه‌گذاری کنند. به این همین شکل قرارداد آهن اجیگر که بر هندوستان داده شده از لحاظ اونمو دیپلماسی تجارتی و دیپلماسی اقتصادی صورت گرفته که اونا آوردن که بیاین در افغانستان سرمایه‌گذاری کنند. و در این وقت ما ضرورت داریم که در بخش‌های مختلف هم
دیگر هم کار کنیم که به این شکل کشورهای مختلف در چوکات سرمایه‌گذاری های مختلف تشویق کنیم که داخل افغانستان بیاید. مسئله منطقه‌ای دیگر که ضرورت دارن و ما چون رئیس یک گپ زدن که چارایی هستیم ولی زیادتر گپای تخیلی است. تخیلی نیست، ما فعلا چند پروژه عمده داریم که از اون باید استفاده شد و این همی مسئله ضرورت داره که به دیپلماسی تجارتی ما، دیپلماسی اقتصادی ما قوی تر شد. مسئله گاز است، پایپلاین گاز که از افغانستان تیر میشه که طرف پاکستان و هندوستان میره از افغانستان میره. این مسائل دیپلماسی اقتصادی است که ما میتونیم منطقه را یکجای کنیم و به این موارد صحبت کنیم. مسئله برق است که فعلا کاسای هزار اگر و پاکستان میره این گپش هم زیادتر اقتصادی است و کوشش میکنن که سر پالیسی خارجی ما یا سیاست خارجی ما تاثیرگذار باشه که اوضاع ما خوبتر شود. مسئله آب است که مسئله بسیار مهم است که اگر ما بتوانیم همراهی همسایه خود مذاکرات داشته باشیم برای ترکمنستان و ایران سر مسئله آب، این مسئله اقتصادی است که چقدر رایت پس برای افغانستان میره. تمام مسائلی که ما اگر بگیریم دفعه مسائل ترانزیتی است که آسیای میانه ضرورت داره برای نزدیک به بحر که پاکستان است، پاکستان ضرورت داره که به آسیای میانه بیاید و از طریق ما بره طرف اروپا و اون واسه است که تمام مسائل است که سر از اون ما باید کار کنیم. آنی مشکلات عمده داریم، چی کارها را باید ما بکنیم، چی کارها را باید پیشروی داشته باشیم. اول ما باید پالیسی تجارتی یا سیاست تجارتی ما باید در صدر پالیسی خارجی ما باشه. ما شاهدی مسائل زیادتر هستیم، امیدوار پیشتر در این مورد صحبت شده که چین همیشه میفرد که مسائل اقتصادی را پیش ببرد وقتی روابط سیاسی شما اساس نیست مسائل اقتصادی را در نظر میگیرند. ما باید دیپلمات ها و نفرهای قوی داشته باشیم که مسائل دیپلماسی تجارتی ما پیش ببرد و ما پیشتر هم صحبت شد که از نخبه ها ما باید رو بکشیم به سیستم رو بریم و به اداره رو بریم. ما ادارات قوی باید داشته باشیم چون همراه فرد اگر ما محور ما فرد باشه، اگر فرد چون یک مشکل کلان ما داریم به سیستم ما که تداوم نیست، جاب سیکیوریتی نیست، مشکلات زیادتر است. اگر منحصر به فرد باشه فرد که رفت امرش تمام مسائل میره باز از صفر باید شروع کنیم. به اون اساس انستیتیوشنز یا ادارات باید منسجم شود کار کنه و تمام انستیتیوشنل میموری در انستیتیوشن رو بمانه نه همراه افراد باشن. و دیگر فرصت هایی که ما داریم فعلا به خصوص دنیا توجه زیادتر در افغانستان است، از اون ما استفاده کرده بتانیم تا اقتصاد ما با پای استاد شود و اتکای ما سر حکومت ها و پولایی که از خارج می آید اون کمتر شد. تشکر. تشکر. اما اگر پایید گفتم بسیار واضح بود جمع بندی که البته اساس سیاست خارجی افغانستان واقعا اقتصاد محور است. به اون خاطر است که ما یک معینیت نو را در چوکات تشکیل وزارت خارجه خصوصا رهبری وزارت خارجه تشکیل دادیم و در معینیت امور اقتصادی در حالی که یکی از ریاست های قوی ما ریاست اقتصادی است که با سایر ریاست ها در داخل و ریاست های مختلف وزارت های مرتبط و خصوصا وزارت تجارت و قبلن پایسه کال تحت چوکات وزارت تجارت ارمان شده کار می کردن و متاسفانه بعض افراد صحبت ها زیاد میره به طرف صحبت های اکادمیک تا جایی که من میشنوم در حالی که دولت افغانستان دارای بسیار راپورت های یا استراتژی خوبه از خصوصا اگر شما وقت داشته باشین یا یک تعداد چون که قبلا مطالعه کرده باشه سنده که 40 تا 50 ورق بود که ما در نشست وارسا اونجا بحث کردیم و یا سنده که در کنفرانس پوروس هست اونجا بحث شد کارش البته متشکل از همین مسائل است که صحبتش خصوصا او دوستایی که زیادتر سخنان که در متمرکز به پرگمتیزم کردن یعنی ما چی میتونیم برای افغانستان در شرایط منطقوی و جهانی کنونی کنیم. یعنی از دیدگاه نظری من بهترین سیاست خارجی به افغانستان سیاست که به اساس اپورتونیسم یعنی فرصت جویی است با
باید باشه. بخاطر اینکه چون موقعیت منطقه‌ای و جهانی قرار داریم که ذاتی مسائل ضرورت تغییر و گذار و تحرک است. از اون جهت از سیاست خارجی افغانستان باید ما کوشش کنیم که میکنیم البته که چطور زمینه را مساعد بسازیم، خصوصا وقت از طریق ایجاد روابط اقتصادی و تجارتی قسمی که مونیسی فرمودن تا آجندای انکشافی یا انکشاف پایدار افغانستان است، خصوصا تحت نظام اهداف انکشاف پایدار سستین و دوبارمون گوز به پیش ببریم و از دیگر طرف که مسائل زیادتر به جیوپولیتیکس مرتبط میشه کوره مومی با منز یک نایم گران دستیم یک کشور مشخص با روابط مختلف در منطقه و آخر منطقه عرض کنیم. یعنی در کانتکست ما باید جیو اکنامیکس پیش قدمی داشته باشه در ارتباط با جیو پالیتیکس هر دو همزمان پیش بره تا ما بکنیم عدد بره و سفر خاجی بره در آن بکنیم. خواهی سرکنان مویی سفر بکنیم. قدم نخست تشکر میکنم از جناب دکتر مرادیان و همکارانشان و از دوستایی که تا کنون باقی ماندن تعداد کمی که امروز هم میشنون حرفای ما رو و میفهمیم که همه خسته هستن و آخرین سخن دور است دیگه علاقه ندارن حرف چه بشنون. به هر حال چند مسئله که با من ارتباط میگیره میخوام رویش مشخصا سرپس موضوع برم آشیارانی نکنم مقدمه نگویم. همه دوستو اطلاع دارم که مسئله مهاجرت و پدیده مهاجرت به یکی از مسائل عمده و بحرانی امروز در جهان ما تبدیل شده. شما در این اواخر حرفایی را که از آقای ترامپ بشنوید این چیزای نرم هست، اما ما بحران از سال 2016 و 2015 آغازش بود در مملکت خود داشتیم در بیرون از افغانستان. شما آگاه هستیم که افغانستان یکی از کشورهایی است که بیشترین مهاجرین دارد در جهان و کشوری است که این مهاجرت ها از یعنی از 4 دهه آغاز شده، کشوری است که از 4 دهه بیشتر مهاجر در جهان به اصطلاح تولید میکنند و اینکه چطور مهاجر تولید میشه بس جداست. اینها مهاجر تولید میکنند، آیا واقعا افغانستان کشور مهاجر تولید میکنند یا عوامل مختلف متعدد دیگه وجود داره که مولد یا مهاجر است یا تولید میکنند مهاجر برای جهان دیگر. و من اگر که یک قول از آقای ملک ستیز میکنم که مهاجرین ما و افغانای ما که مهاجر میشن دقیقا دو بار قربانی میشن و این واقعیت است که ما هر کدام ما به نوع از آنها مهاجرت تیر کردیم و نیست که نسبت افغانستان به نوع از آنها مهاجر بوده در طول تاریخ. ما همیشه به نگاه منفی به پدیده مهاجرت متاسفانه نگاه میکنیم، اما بود مثبت مهاجرت از سیاست پس قاموس سیاسی خود بیرون کرده. من پیش از اینکه بیایم برای سر پدیده های مثبت منفی صحبت بکنم، نمیخوام اونجا بیشتر صحبت بکنم، چند مسئله را مطرح میکنم که چرا افغان ها هنوز هم که هنوز است میرن و افغانستان را ترک میگن. چند عامل مهمه است که همه ما میدونیم، مسئله فقر است، بیکاری است، امنیت است و عدم باور به آینده یا آینده خود اکثریت جوان ها تاریک میبینند. بعد فکر میکنم که رای هم رفتن از افغانستان است و امون مدینه فاضلی را که در زیر نفس ترسیم کردن و عواقبشان ببینیم که منجر به نابودیشان و منجر به برم خوردن شیلوهای خانوادهشان میشد. از طرف دیگر این مسئله متاسفانه سیاسی شده. مسئله مهاجرت اگر مسئله سیاست خارجی افغانستان با ایران و پاکستان در معرض به اصطلاح تماسان قرار میگیرد، اولین فشار و عرضه سر مهاجر افغانستان وارد میشه. شما سال قبل آخر 2016 رو من بر شما میگم که شاید بودیم که افغانستان 1 میلیون مهاجر مجبور بود بپذیرد در پلوی بیجاشده های داخلی و ما بیشتر از 1.3 میلیون بیجاشده داخلی داریم و 1 میلیون
افغان را که مجبور بودیم از بار پاکستان بپذیریم و حادثه‌ای که در مسئله خیبر در قسمت سرحد توخم رخ داد و اون باعث شد که در حدود 30 مهاجرین بیاید و ممکن است که سال 2017 باز هم 1 میلیون یا بیشتر از 1 میلیون ما مهاجری که دوباره برمیگردد به افغانستان برای علاوه از کشورهای اروپایی هم میخوام بگم شاید مسئله ها به علی بود یکی از جدال‌های سیاسی باشه که اگر مدیریت نشه ممکن است که باز هم مهاجرین ما داشته باشه. مسئله دیگه که چرا آینده تاریخ و چرا مسئله صلح در افغانستان آمده برای از این مسئله با همه مسائل ارتباط بگیرد. بعضی از کشورها برای آوردن صلح در افغانستان صادق نیستند و با بهانه تروریسم افغانستان را در مجلاب جنگ می کشنند و جنگایی که هنوز ما ممکن است که شایدش باشیم در سالهای آینده و این عدم صداقتشان بر آوردن صلح در افغانستان هم یکی از عوامل است که جامعه آینده را تاریک می بینند و افغانستان را تاریک می کنند. اما همه کس از فقر و از بیکاری نمی رند. کسی که به اروپا می رند انداز اقتصادی وضعیت خوبی دارد و قشر متوسط افغانستان است. اما مسئله دیگه که من میخوام مطرح بکنم در این شد که بسیار مهم است مسئله که مدیریت شبابه خصوص در الکیز وسط خارجی افغانستان جای مسئله مهاجرین و حقوق بشریشان و کار روی این مسائل اصلا خالی است. متاسفانه اگر من برای وزارت خارجه هستم اگر مستقیم انتخاب نشد کار کنسولگری های ما فقط مسئله یا نادای دیپلماتیک ما فقط اما حل مسائل کنسولی نیست، بلاتر نزوز. ما امروز متخصصین که در بیرون از افغانستان داریم و توسوس کشورهای اروپایی، امریکا و استرالیا و اینا افغانه هستن که انداز تخصصی، انداز تجارت، انداز بازرگانی در سطح بلند قرار دارن. متاسفانه کار با اوی افغان ها که نمی از کار سیاست خارجی ماست صورت نمی گیرد. این جاش خالی است. مثلا ما بر شما چون در یک سالی که کار کردیم با مسائل مختلف مواجه شدیم که اما در کنسولگری های ما، سفارتخانه های ما کسی به تلفن دست بر نمی بردارد که برای مهاجر یا برای افغانی در بیرون زندگی می کنند مشوره بدهد. چند قبل یک خانم بسیار توانای افغانستان می خواست بیاید سرمایه گذاری کنند در افغانستان و به خصوص که ما مسئله دوا را میاریم بسازه و تولید دوا را باور میکنیم که هیچ مرجعی را پیدا نمی کنه که به کجا مراجعه بکنم گوید من چون سرمایه گذاری بزرگ میارم در افغانستان. ما علاقات داریم، انجمنهای متخصصین افغان داریم که اینا میتونن بعض پروفسورها بیاین بدون عقل زمان در افغانستان کار بکنن و یک پول ارتباط تجارتی و بازرگانی بینا بین افغانستان و کشورهای اروپایی شوند. اما متاسفانه هم قدرت ندارد. چیز دیگه که بسیار مهم است که این جزء سیاست های خارجی افغانستان است مسئله اعزام کارگر است. ما میتونیم از این درآمدهای بسیار سرشار بر افغانستان بیاریم و این از مهاجرین یا افغانهایی که در سالهای سال رفتن به اروپا اینا را فقط به دیده چی نبینیم که اینا این سطح افغانستان را ترک کردن فرار کردن. هر کدام ظرفیت هاست. نسل دوم یا اول افغان ها یا سیومش کار در سیاست ها و پلانگذاری های کشور ها نقش دارد. ما باید واقعا از تمام ظرفیت ها استفاده بکنیم که متاسفانه استفاده نمیشه و جایش در سیاست خالی است. مسئله اینه که من میخوایم که اینجا مطرح بکنم که بسیار مهم است. مسئله از این است که انجمن ها، اتحادیه ها و حتی نهادهای سیاسی افغانی باید رابطه ها با افغانستان ایجاد کنند، اونا میشه اپوزیسیون نباشند. اینا برای بهبود و تغییر سیاست افغانستان در جهان و برای آوردن صلح و امنیت در افغانستان باید به لابرگری بپردازند و لابیست های قوی شوند که این مسئله هم متاسفانه دیده نمیشد و تمام کار را که ما متاسفانه با افغانهای به اصطلاح قدرت خارجه داریم با نهادهای دیپلماتیک ما داریم فقط هم خطور برگشت است، تثبیت هویت است و مسائل فروش پاسپورت است و این مسائل است. دالکی مسئولیت های از اینا بمیرتر از روز در قبال
یک افغان مهاجری که ما در بیرون افغانستان داریم و در داخل افغانستان برنامه‌های بزرگ روی دست است. فعلا فقط به خاطر اینکه ما زمین تلویزیون استفاده بکنم، سه گروه تشکیل شده، پلیسی، تکنیکی و مالی، که می‌خواهند واقعا برای مهاجرت و بجا شده ها یک کار بنیادی و اساسی انجام بدن، نه تمام کمک های بشرخواهانه را، ولی این جزء برنامه های باید میثاق شهروندی شود، جزء برنامه های کار با مهاجرین و جزء برنامه های بزرگ و چیا شود، برنامه های دارای اولویت شود. و هر سال تریف شما شاید شاید از این باشید که مثلا این مسئله یک برنامه ملی مثل میثاق شهروندی در این راستا کار آغاز بکنند و متخصصین اینا و نهادهای مسئول که در این راستا کار بکنند و طبعا در این راستا هم باز جایگاه سیاست خارجی ما باید قوی شود و در این مورد کار بیشتر انجام بدهد. تشکر. این سازمان جناب مینسه با پاسخ به بعض شکایات شما کردن در حقیقت وزارت خارجه تمام چیزهایی که شما توقع دارین از ما انجام دادن. اگر شما یک قسم گوگل کنین سه چهار پنج مقاله که راجع به بحران بشری و مهاجرین نوشته شده او را شخص خودم نوشته کردیم، کمیش البته مسئله بحران بشری و مهاجرین ما و شما و بجا شدگان ما در همون سطح بلند نکاتنامه و بیانیات جناب وزیر خارجه و نمایندگان وزارت خارجه است که دیدم ما امروز همراه تمام سفیرای مقیم کشور و همزمان همراه مامورین ارشدشان زمان خود با کشورهای مختلف خصوصا کشورهای مرتبط در اروپا سفر میکنیم از دیدگاه دیجیتال دیپلماسی یا پابل دیپلماسی. اگر شما برید تویتر من رو چک کنید شاید یک بر سه یا دو بر سه تمام تویت های من راجع به کیمیکل دیپلماسی باشد. و همزمان ما تقریبا یک دو سه روز پیش یک آیت روان کردیم به یونان که بررسی کنیم ببینیم نیازمندی مشخص مهاجرین ما او کسایی که در اونجا هنوز هم بند موندن و نتونستن به کشورهای مختلف برن چی است و چطور اونا را میتونیم از یک طرف کمک کنیم که برن البته از طریق مذاکرات و ملاقات هایی که داریم روی کشورهای مختلف و از دیگر طرف زمینه دوباره بازگشتشون البته به شکل داوطلبانه مهیا بسازیم. و دیگر از طرف دیگر چالشی که وجود داره تعداد زیاد مهاجرین تعداد جامعه که میدن به کشورها اونا به سفارت ها مراجعه نمیتونن چون اونا از اثر یعنی عدم حفاظت یعنی lack of protection اونا از افغانستان که در البته از طرف جانب افغانستان است فرار میکنن. از اون جهت اونا پناه میبرن تا از مفاد کنوانسیون 1951 یونیسیار راجع به وضعیت مهاجری اونا برخوردار شون و در اون کشورها مثل مهاجر سیاسی قبول شون. به این معنا که اگر اونا بیان به طرف سفارت افغانستان و ما هم روی اونا در تماس شوید اون کیس که اونا البته دارن و به اساس از اون درخواست پناهنده گیره کردن او میتونن فصل شون و او میتونن اندرمان شون. من خودم کارمند یونیسیار بودم در کابل در آسیای میانه و هم در جنیو سویسرلند در سطح عملی کار کنیم و منطقه‌ای و هم بین‌المللی. از اون جهت چی وقتی که در شورای امنیت بودیم یک سال تحت جناب اسپانتا که در اجندای خود شورای امنیت علاوه نمون که دیدگاه امنیت ملی مثلا چی شود بحث شود و پالیسی ساخته شود و به نفع مهاجرین ما چی شود کار شود و چی ها در وزارت خارجه یعنی در وزارت خارجه شما یک متعهد بسیار قوی دادیم که هم بک‌گراند آی‌دی‌پی بودن ما داشتیم خودم به جاشده کابل و مزار شدیم و هم مهاجر از افغانستان و پاکستان و همزمان مساعد در پای دیگر. از اون جهت اما خالیگاهی هست که باید پر شده و گپای دیگه شما مرتبط به زیادت نمایدی یونما اینجا حضور داره آقای مار. از اون جهت خوب است که من ایره به انگلیسی صحبت کنم. Mark, here we have had these discussions on and off, at least in different meetings that you have attended with the special rep, special and regional issues, that the refugee crisis, humanitarian crisis, and Afghanistan is regionally rooted.
And unfortunately, this is not adequately acknowledged by the family of United Nations agencies in Afghanistan. The fact that a humanitarian crisis in Afghanistan, where more than 10 million Afghans right now, according with a report by UNHCR, needs humanitarian assistance, immediate humanitarian assistance. It's good that we talk about this, but we never talk, especially in the United Nations, about the root causes of this humanitarian crisis. Those IDPs driven away from their homes now, which has dramatically increased, as you pointed out, from 200,000 or so now to over a million, and as well as over 1 million Afghans who have left their cities and home villages for countries as far as Greece and other places. The fact is that they're driven not by economics, not by a lack of jobs, but because of insecurity and because of political instability that's caused by insecurity that is exported in the form of terrorism and extremism and terrorist attacks that kill and maim our people every day. And I think that's based on your key and principal product, which is your annual civilian casualties, that tens and thousands of Afghans have died because of foreign interference, of course, Pakistan's support for extremism and terrorism in Afghan countries. So we'd like to see more, especially from UNAMA and from the UN-EU mission in Afghanistan. The ambassador of EU and Afghanistan is pushing this issue too much, of course, responding to the pressures from EU to persuade and pressure Afghan refugees from Europe to return home. But the fact is that he needs to do more on speaking up about the root causes of Afghans' flight to Europe, which means that we bring the combined leverage of EU, member states, to bear on the root cause of the problem, which is, of course, Pakistan, then we should be able to increase the pull factors in Afghanistan. Pull factors, security, political stability, and then of course with those two pull factors, key pull factors in place, then jobs will flow. Thank you so much, Bishop. آن بخش سوال جواب است. اگر سوال جواب باشه می باشیم من کمه که زیاد وقت اگرتون صحبت کردم کنه اگه خسته شده اما به اینجا به چیزا مثال پشنه دستم سوال ها مثال مختصر نگاه می کنیم و همکارم بفرمیم سکر ما یک چند تا گپای خطرناک می دنم خدا خیلی مفیش از این پیچکاری خود در اون شروع یک درد دارد باز داینده ممکن مفید واقع شود یک مثال عملی از خود شروع میکنه به قول مثال خانم مریض میشه ای خانم ناموسون است میپارم که کدام داکتر لایق کجاست یک کس میگه که اینجا یک داکتر آلمانی لایق است میرم خانم ما برش تسلیم میکنم از من خطا میگره که اگه مردم در عملیات خیلی است این خیلی است پس آن یک نسخه میتر میده اون طرف دواخانه کسی پرسان میکنه کجا میده میگم دکتر آلمانی همه کرده که این دوا رو گرد اون برم میگه او تو نوکر دکتر آلمانی شدی به اینجا من مشکوک میشم که حالا من نوکر شدم فراموش میکنم اونجا بحث ناموس من است با مریضی خانم است تا میتونم فکر میکنم که من نوکر نمیشم اون خانم ما میشونه در طول تاریخ برای ما گفتن علا نوکر انگلیس شدی علا نوکر روس شدی علا نوکر امریکا شدی این ما چون دادیم افغانستان زارت مرد است افغانستان متاسفانه حداقل در ده سال آینده هیچ گپی بر زدن و بر تصمیمگیری ندارن ما اگر مجری بسیار خوب باشه بر تطبیق پلانهای بین‌المللی فراموش نکنیم که در امریکا یک انتخابات شده یک کسی در اینجا مور شده او گفته که من همراه پوتین و همراه دیگر و دیگر جان ادار میکنم مطمئنم که به منطقه و بر افغانستان اونو پروگرام دارن و زودترین فرصت خود هماهنگ بسازیم مراکز سنتی قدرت در اونها دم زدن در افغانستان هم مراکز سنتی قدرت دم زده میشه فرصت برای ما و شما مساعد میشه برای تطبیق فلانها نظر تاثیر بدید که نوکر دوست شده در آینده احتمالا اینمی پرکس از در منطقه
امینا شاید به مشوره امریکا تصمیم بگیرن در افغانستان گپ دارم کلا مالم سازید برم کدی امرو از اینا بسیار کارتگی نکنید گپ آخرین امی ایران با تمام فیشن رو درشن میکنم یک وقت گپ داشت که هر کسی که امروی روزا دست بتا خودش رو بره ولی وقتی که روز سرش آمد تمام منافع خود که تو روزا چی تعریف کرد وگرنه امریکا بار بادش کرد از تو که ادم و شما کارکستیم منافع خود تعریف کنیم ای بهترفی یک ایدال است هر کس از بزدیری میگه بهترفی ما میگه بهترفی و حالی عمل هم ممکن نیست و برابر خود بزدی نکنید که یک کس دنگ کنید خدا که ایشا خیلی خیلیت چرا که تابعی امریکا رو بیشتر نشتیم که دختر خودم بچه خودم به امریکایی روسی میتیم میگه پدر مادرشم امرای شو برده این اولاد است من یک زکا شاهی کنم که واسه که اخمار شده این بوده گفتی دختر رو بر این پدر مادرشم باید بخواهی تشکر مختص و مرتبط به چیزایی که میشه با بحث کردن شد اجازه بدین که شروع کنم باز انشاءالله سلام علیکم به همه وقت بخیر با تشکر از جناب مرادیان صاحب به خاطر راه اندازی یک نشست خوب و سازنده امروز بحث های زیاد شد تیوری های خوب مطرح شد و بحث های اکادمیک را دنبال کردیم و تا حال که همراه شما هست زیاد مختلف تشکر از همه از پانلیست‌های ما دو سه موضوع را میخواستم هم بایتان شریک بسازم یکی این که در صحبت های جناب موین صاحب شنواره که من فکر میکردم تنها در نهادهای امنیتی هماهنگی وجود نداره و مدیریت درست منابع به صورت نمیگیره که حالا میبینم متاسفانه در سکتور اقتصادی ما هم از رقمی که گفتن هماهنگی های لازم به خاطر پیشبرد پالیسی ها وجود نداره و این نگران کننده است نهادهای مسئول باید و خصوصا رئیس جمهور و ریاست جمهوری باید این مورد توجه بکنند. مسئله دیگر در رابطه با صحبت های حیدری صاحب است که گفتن پالیسی های زیاد کار شده سرش وجود دارن و it's in place ولی تا وقتی که ما با مشکلات اساسی در داخل خود کشور نپردازیم و تعریف واضح از منافع ملی ما نتیم و با مشکلات قومی و مناسبات قومی در داخل افغانستان و بحث های کلان مثل انتخابات، اصلاحات انتخاباتی، رسیدگی به و دادخواهی بسیار از آدم ها و جریان ها و قوم هایی که به خاطر تطبیق این یا آن پروژه اقتصادی تلاش میکنند تا به عدالت و حق خود برسند تا به این مسائل ما رسیدگی نکنیم هرچی ما پالیسی های خوب داشته باشیم به نتیجه نمیرسیم بهتر است که اول ما به مناسبات داخلی ما رسیدگی کنیم و منافع ما را در چتر منافع ملی ما را در چتر حل مشکلات داخلی ما به توافق برسیم به عنوان یک ملت دولت بعد وارد کار سیاسی در عرصه مناسبات بین المللی شویم مسئله آخری که البته برمیگردد به بحث های پیشتر که کمتر سرش اشاره شد ما یک پاکستانی فوبیایی که داریم متاسفانه ما را همیشه در ترس و حراس از پاکستان نگاه میکنم اون رقمی که هندی های پاکستانی های هندی فوبیا دارن عرضم ایست که ما واقعا چقدر تانستیم به نگرانی های پاکستانی ها پاسخ بدیم خوشبختانه حکومت وحدت ملی من یک امور رقم یک در نشتیم در بی بی سی می نشتر کرده بودم رئیس جمهور از آغاز حکومت تلاش کرده که معضلات پاکستان رسیدگی بکنن و نگرانی هایشان در مراحل مختلف پاسخ بدن و اون در اوجه مشرح گفتیم که کدام قرار رئیس جمهور را انجام داده و چیا نشده ولی ما واقعا به نام کسایی که امروز جمع شده ما فکر میکنم موزل اصلی ما با پاکستان است بس ما و نیابتی های ایرانی ها روسا در یه آخر و عربستان سعودی بس های حاشیه‌ای هستند و توانی های نیروهای امنیتی ما به حد است که نمیتونند بسیار ما را دستیبالایز بدن و ثبات مناطق و در کل قریه ها و روستای ما را به مخاطره بندازند مشکل اصلی ما با پاکستان است ما باید متمرکز به با اونجا باشیم سیاست خارجی ما باید متمرکز به با پاکستان باشه و ما چه کارهای رو با او انجام داده میتونیم چطور میتونیم به نگرانیشون رسیدگی کنیم در بحث تجارت در بحث سیاسی در بحث امنیتی و تا وقتی به این موضوعات پایان ندهیم ما همچنان درگیر یک جنگ فرسایشی خود بودیم و متاسفانه بیشترین آسیب را مردم بخواد دیدن چطور دوام میگه بعد از او شما بحث کنیم میشه هر دو پولیده پولی بفرمید بعد از او فکر میکنم همین خط سوالات هی باشه که باید ما شما بحث میکنیم تشکر سلام بخیر
صحبت هایی که امروز صورت گرفت همه تصور میکنند که گویا تمام ساختارها و یا ادارات حکومتی توانمندی ارائه چنین خدمات دارد و چنین توقعی از ادارات وجود دارد. متاسفانه کسایی که در داخل حکومت افغانستان کار میکنند آگاه هستند، میفهمند که این ساختارها جوابگوی نیازمندی های روز افغانستان نیست. وزارت خارجه افغانستان، نهادهای امنیتی افغانستان، وزارت تجارت افغانستان و سایر ساختار حتی هر ریاست جمهوری افغانستان امروز توانمندی کار و توانمندی مدیریت افغانستان ندارد. این به این معناست که روابط منطقی و از لحاظ مدیریتی روابط بین ادارات دولتی وجود ندارد. ما در شرایط با هم صحبت میکنیم سر مسائل مرکزهای بومی افغانستان که تفکیک قوا کاملا تعادلش بر هم خورده، یک حکومت دو سران، یک ریاست جمهوری و ریاست اجرایی، از یک طرف یک پارلمان خلق قدرت نامشروع و از یک طرف هم یک نهاد قضایی که بیشتر بس از عدالت اجتماعی شد و تطبیق کننده عدالت در افغانستان این کارایش را داره و هر روز بحران ایجاد میکنه در افغانستان. به اون لحاظ صحبتی است که اگر ما فرض میکنیم که ما از این منجلاب و از این صحبت های اکادمیک ما افغانستان در بیرون بکشیم و توانه بیرون کردن افغانستان از این حوادث را داریم، یکانه راه به نظر ما وجود داره که تمام ادارات افغانستان یک بار بازبینی شود و بازسازی شود از لحاظ مدیریتی و از لحاظ تشکیلاتی. کادرهایی که در داخل ادارات دولتی وجود دارند مجموعی از اینها بجز از رهبری و بجز از ضربه های دوم ملای سوم متوقع از اینها افراد اشخاص هستند که مجموعی کارهای انجام میتن و انتقال میتن به رهبری که توانایی و ظرفیت کار را در داخل دارند. از این طرف بحث دیگری که میشه مطرح کرد، کشورهایی که در حال تصمیم گیری هستند، معادله چین، معادله روسیه، افغانستان، ایران، بحث های جدیده که بر افغانستان دارند، تصمیم جدیده که میخوان بر افغانستان بگیرند که تصمیم اسپنت ها است، داعش خیالی یاد کرد و این تبدیل شدن داعش خیالی و داعش واقعی، اینها همیشه از موارد است که افغانستان را به تهدید بسیار جدی ممکن ساخته. ولی راه حل که اگر این راه های حل بسیار کوتاه‌مدت و بسیار آنی ما داشته باشیم که بتونیم افغانستان از این بحران نجات بدیم، در بین قطب‌ها و در بین درگیری‌های چند کشور و رقابت‌هایی که شما بیشتر مزمن سلام اشاره می‌کنید به رقابت‌های اقتصادی، یک راه حل دریافت شده که چگونه ما می‌تونیم از این وضعیت خود بیرون بسازیم. این به این معنا که ما پراکنده و در چند جهت داریم جنگ، در جبهه امنیتی، در جبهه اقتصادی، در جبهه سیاسی و سایر جبهه‌های دیگر. با این حال یک بحث بسیار پیچیده و یک بحث بسیار کلان است. آغاز این بحث خوب شد که از امی گفتگو ملی شروع شد. تداوم از اینا امیدوار هستیم که در حل برای حل دارد. تشکر. شما کنسال باشید؟ بسیار بکنم. تشکر. سوال ما متوجه دکتر صاحب آلمه است. شما از میثاق شهروندی صحبت کردیم و کار روی بازگشت مهاجرین صحبت کردیم. سوال ما اینست که مهاجرینی که به ایران و پاکستان اینا مهاجر میشن بعد از اینکه اینا برمیگردن از نگاه اقتصادی و از نگاه اجتماعی جامعه افغانستان نمیتونه اینا رو قبول بکنن. یک مشکل ای و در پهلوی از این مشکل مهاجرین است که برفتن به اروپا و اینا دوباره مجبور شدن که برگردن و در این را اونا تمام اقتصادی که داشتن، تمام اموالی که داشتن اونا از دست دادن، امکانات خودان در داخل افغانستان از دست دادن و حال به نقطه زیر صفر اینا دوباره برگشتن. سوال مشخص ما ایست که اینا در راه سفری که رفتن اطفال از اینا با بسیار مشکلات و چالش های روانی اینا دوچار شدن، مشکلاتی را اونا دیدن که حتی فامیلشان خراب شده در پیش رویشان، دوستشان، یک شهروندشان، یک رفیقشان. آیا اینا وقتی که بر میگردن دولت افغانستان چی برنامه بر از اینا دارد و مخصوصا بر اطفال به خاطر از اینکه اینا رو دوباره بتونه که به جامعه جذب کنه و حداقل یک کاهشی از اون مشکلات روانیشون داشته باشه
چه برنامه‌ای را زیر ساخت وزارت اولاد کمک سوال دیگه از شما است بفرمایید. بله بفرمایید. بحث اصلی ما روی فرصت‌ها و چالش‌های سیاست خارجی افغانستان است. من موضوعی که می‌خوام صحبت بکنم و در رابطه با هرجاری شدن نگاه دوست و دشمن است. همین که ما می‌گیم پاکستان دشمن هست مثلا یا هند دوست هست، این در افکار عامه تبدیل به هرجار شده. بدون از اینکه فکر شما گفته می شود اکثرا، بدون از اینکه اینا فکر بکنن منافع خدا در آنها جستجو بکنن، همینطوری گفته می شود، سر داده می شود. و چالش آینده ما به نظر من است که تصمیم گیران ما با این چالش خواهند روبرو بود که وقتی وارد دستگاه دیپلماسی شوند، اینا بدون از اینکه سبک سنگین بکنن، اینه افکار آنها روی از اینا تأثیر بگذارن و سیاستی که اینا طراحی می کنن یا بحثی که مطرح میکنن منشأ گرفته از یک هنجار باشه، تا منشأ گرفته از منافع، منشأ گرفته از خواستایی که به اصطلاح واقعی مردم است. به این لحاظ وقتی ما بر فرض مثال نمیتونیم جلوی بمباردمان افکار عامه را روی دستگاه دیپلماسی ما بگیریم و نه هم میتونیم یکسره اینا را ترک بکنیم، خب شما حرفتان و هر کس رو یا گوش نکنیم. من فکر میکنم ما باید یک راهکار بسنجیم که سیاست ها حتی همه مجای گفتگوی سخنگوی ها از یک مجای سیاست دیوانی پاس شده بعداً این بیان شود تا جلب این نمی که نگاه هنجاری گرفته شد، چون نگاه هنجاری ما را خراب بکنه. شکر شکر سازد بخونم بنابط که شما میسه گفتم بعد این رو در مورد درسی که مهاجری اینه که رفتن به اروپا ما شما شاید بودیم که 2015 دو تیجان هزار افغان به اروپا رفتن و در 2016 شهر خود افغان کشورهای اروپایی قوانین برابطه که منصول نظر جایت قوانین فرمانگیری خود دارد و مطابق نظر در بسرام و که منصول نظر جایت جلیم کیس هر کدام که میرن در اروپا باید اساس از این انفرادی بررسی شود و تا چانس سی مرتبه را داشته باشند و بعد از اینکه اگر قبول میشن خب مدغم میشن در جامعه اروپایی، اگر رد میشن مکلفیت حکومت افغانستان است که دوباره شهروندان را بپذیرد. و این قراردادهایی که ما داشتیم، متفاهمنامه و اعلامیههایی که در اواخر داشتیم داخل 2016 چیز نو نیست. از 2005، 2006، 2009، 2007 افغانستان با 6 کشور اروپایی قرارداد داشت، تفاهمنامه داشت. بس از اون تفاهمنامه متاسفانه که اگر شما یک بار دیگر به میدیا برید و آرشیف ورق بزنید میبینید که این در قدم میشه وجود داشته. تظاهرات ترکیه را اگر ببینید که در سال 2010 بود شما مسائل را که با خود سفارتکار من مطرح می شدن اینا کشورها حتی چهارتر نوردن تا جایی که ما شما اطلاع داریم حدود مثلا 60 نفر در افغانستان دوباره نوردن برمیگشتن. در یک چیزی که بیشتر جنجالی شد همین حوج به اصطلاح رفتن افغان ها به ما حوج خودرسی 2015 و 2016 بود و به اصطلاح از بحران مهاجرت صحبت شد، تنها افغانستان در بر نمی گرفت، کشورهای دیگر هم در بر می گرفت. افغانستان دانست که سه اعلامیه و یک تفاهمنامه امضا بکنند. من برای شما میدونم بر اساس یعنی سه اعلامیه و یک تفاهمنامه که در اکتبر 2016 افغانستان امضا کرد در آستانه کنفرانس بروکسل که او هم فشار بود از جامعه بین‌المللی و من گفتم که متاسفانه موضوع مهاجرت در موضوع سیاسی ساختن و هم کشورهای اروپایی و هم کشور خودمون متاسفانه که متاسفانه بگویم که به اصطلاح زیر سنگ است به خاطر کمک ها و اینا قبول کردن که این اعلامیه را امضا بکنن و این اعلامیه ها چیز نو نبود، همیشه وجود داشت، حتی این اعلامیه ها بهتر از اعلامیه قبلی است وقتی شما مقایسه بکنید. و از طرف دیگر این اعلامیه ها به اساس دمی اعلامیه جدید ما فقط در سال 2016 اینجا امکان داشتیم، من رقامش بسیار به دقیق بر شما میدون، اما به اساس اعلامیه قبلی ما 530 افغان در سال 2016 داشتیم که دیپورت شدن از کشورهای دیگر.
و این اینجا افغان 34,000 مان بود که بخیر درکیل بردن بگویم 13 از سویدن بود و 3 از فنلند بود. ما در این قطعنامه جدید خواستیم که کیس چند موضوع بسیار اساسی مطرح بکنیم. کیس افغان باید انفرادی مطرح شود، یک برگشتشان باید مسئول باشه، با عزت باشه. مسئله دیگه که اینا دسترسی به 3 محکمه داشته باشه، تاخیر این محکمه عالمی. مسئله دیگه که به گروه‌های آسیب‌پذیر باید توجه ویژه صورت بگیرد و تخفیف از تخفیف خانواده جلوگیری شود. مسئله افراد مریض باید به تمام پروسه سرش فکر شود که پس فرستاده نشد. اطفال بدون والدین باید مورد توجه ویژه قرار بگیرد. ما خواستیم که مثلا حتی چارتری را که مطرح شد ما بکنیم که در یک چارتر ما از 50 افغان بیشتر نمی‌کشیم. ما قید کردیم. ما در چند زمین ها اطور امیل اقامی را که دیگر ما باید چکار افغان بیاید باشه قید کردیم. مثلا عزیز که در جوی هست که افغانستان تازه نیست. این بیشتر سرصده ها را بخاطر به اوتی دور که مثلا یا ما تعداد مهاجرین بیشتر رفتن در اروپا ها اروپا دشوال های اروپایی. اما کشورهای اروپایی مطابق قوانین خود فقط میدونن قسمی که بررسی های خودم میکنن میگن ما فقط میدونیم که 45,000 افغان را قبول کنیم، بیشتر از اون نه، مطابق قوانین خود و اینای خود. و چیز دیگه که در اروپا هم این مسئله عذاب دستراز نیست که دارن یکی در ایالت بعد ایالت دیگر قدرت میزینن و اونا هم مسئول یا پاسخگو به سیاست های داخلی کشور خود هستن. مثلا شما اگر اسم مرکل بگیرید، خانم مرکل او در انتخابات ایالتی یکی پیدیگر باخته میره و اونا به خاطر از اینکه به خاطر سیاست ماجد پذیریش ما این مسائل اساسی رو اون طرف میمانیم یعنی چی مشکلات وجود دارد و از طرف دیگه میمیم سر از اینکه حکومت افغانستان چی میکنن. شما امی پیشتر که گفتم اتون نیست که هیچ کار صورت نگیره. کارهای پرابنده که اگر اصولی از این مجلس باشه مکل شد یک بیان میمون چی شدن چی میشه و امکانی دیگر چیز دیگر رو بر شما گفتم که 3 گروه ساخته شده که جدا جدا کار میکنن. مثلا کمک بر مهاجرین کمک کار تنها وزارت مهاجرین نیست. این کار چند نهاد ساختاری و سکتوری است. 15 نهاد سکتوری 7 کمیسیون مستقل به شمول سازمان های یو ایم مثل کمیشنری ملل متحد امور پناهندگان و یو ایم اوچا اینا کلشان یک پلیسی رو ترتیب دادن مثل جمعی و بر از اون یک پلان عمل ساخته شد. آل باقی جوانی وزارت مالیه تنهادهایی که به حساب منابعی ترتیب میکنن کار میکنن و یه انکاری کارهای اساسی که وزارت داخله به اینجا چی میکنن، معارف چی میکنن، سهر چی میکنن، تعلیم و تربیت چی میکنن، سرش این شروع میشه کارش انکاری. اما کارهای بوده مثلا یک نمره زمین در شرکا ما میفهمیم شرکا میاری نبوده یک از پالیسی های غلطی بود که زاغنشینی رو ترویج میکرد. این چی شکل که باید وقتی یک کسی رو میبرده در باریکا و یک چارکیبوری میداشت، کار نمیداشت، برق نمیداشت، آب نمیداشت و مسایبه های تکرده بودن گفته بودن که بیتر از ایست ما در یک آشه شخص قرار داشته باشیم که نام داشته باشیم ما این سرطان ها رو چی بکنیم. می‌تونید جزئیات شما را از اون صحبت کنید. دیگه گفتید نه نه راجع به حساب ما زیادتر صحبت کردیم امروز هم اینا یه بار ولی یک چیز که من نمی‌خوام یک از دوستای ما گفت که ما باید از پاکستان بیاموزیم یک سلسله مسائل. یک مشکل اومده این بود که یک وقت شما شاید بودین سال گذشته تاجرای ما تصمیم گرفتن که از پاکستان آرد نمی‌خرن. تقریبا تمام در پاکستان به یک مسئله شد چون آب زیادتر مربوط به پنجاب است و در پنجاب اگر یک کمی مناسب برسه کلی حکومتش امیر کنه. در اون وزیر خارجیش مشاور امنیت ملیش هم هست و مشاور امور خارجیش هست سرتاج عزیز او گفت که من خود آماده هستم که برم من رو افغانستان گپ بزنم که آب ما را پس بخرم. یعنی تا این مسئله یک تولیدش است. به اون اساس ما مسائل زیاد داریم و بیشترم برای شما اشاره شد که ما باید دیپلماسی ما چند جهته باشه سر مسائل امنیتی صحبت کنیم، سیاسی صحبت کنیم، اقتصادی صحبت کنیم، مهاجرین صحبت کنیم و به اون اساس ما باید برای شما تیمای خوب داشته باشیم. ادارات ما باید قوی باشه. ما زیادتر که میریم کنم اون فردی که هست که بازم گپ سر اونم اون انحصار فرد میاید و
اون هم فرد صحبت میکنه. وقتی که فرد نباشه دیگه نفر که میره یک گفت دیگه میباشه. یک مسئله دیگه عمده ای هست که سر مربوط به مسائل مهاجرین هم هست، باز منظور مثال پاکستان هست. اروپا تصمیم گرفت که پاکستانی ها را ریپورت میکنن. وزیر داخلی پاکستان امر داد که تیاریشان اجازه برایشان داده نشود که پایی شود در پاکستان. ما برش میگیم که ما سوال کمروانش کنیم، ما قبولش داریم. یعنی این مسائلی هست که ما مشکلات زیاد داریم، باید به او اساس صحبت هم سرشان شود، به او اساس گفت هم سرشان زده شود، پالیسی ما، پالیسی های ما مطابق این همین مسائل تیار شد. تشکر. تشکر بسیار زده که با ولی بسیار مختصر. خصوصا مسئله ای که ما در اول خانه خود بسازیم به صلاح انگلیسی در internal balancing میگن، باید رو externally balance کنیم. و واقعی است که سیاست داخلی هر کشور مختلط و پیچیده است. اگر شما در کشورهای اسکندنوی نمیتونین دولت های ائتلافی را روی یک خط بیارین که ار کدام از اونا داره 300 الی 400 سال تجربه دولتداری دارن و با انکشاف هستن چطور ما شما میتونیم که این مسئله در افغانستان در ظرف دو سال حل کنیم. بیاییم که در کلی تمام این شکایات و انتقادات بالای دستاورت ها هم فکر کنیم. دستاورت هایی که چطور میتونن یعنی تقویه شود به طرف پایداری. از اون جهت تا جایی که من میبینم به دولت هستم رابط بسیار تنگ و تنگ و نزدیک بین رئیس جمهور رئیس مرجعی وجود داره. اون قسمی که شما در انکشافات اخیری دیدین که از یک طرف رئیس جمهور با نیروهای ما در المان صحبت کرد و از یک طرف رئیس مرجعی در اونجا شخصا رفتن و همراه نظامی های مناسبی ما صحبت کردن، اونها را تشویق کردن برای اینکه مرادشان برن بلند بلند. این کارا در حقیقت میشه، اما همزمان در محیطی که ما شما هستیم با بیش از 70 کشور که هر کدام از او یک اجندا داره، شما فکر کنید که از کدام از اون کشورها قسمی که ما شما صحبت کردیم که ما فاقد ظرفیت های بسیار اساسی هستیم از دیدگاه پیشبرد دیپلماسی های مختلف، چی سیاسی، چی اقتصادی، چی بشری و غیره، اونا با مراتب از این نوع ظرفیت ها برخورده هستند. اینا رو ما در مقابل اونمو افتاد بازیگر قرار دادیم. جمع یک همسایگی بسیار زیاد مخرب و متاسفانه کامپلکس و مختلف از دیگر طرف و از دیگر طرف البته تمام چالش های نو بگیم، یعنی چالش های سنتی بگیم، چالش های نو، چالش هایی که روز به روز با وجود میگه از دیگر انگلیسی بگیم traditional, new and emerging challenges که ما شما به نصف عضو جامعه بین المللی باید دست و پنجه با این چالش ها نرم کنیم، در حالی که ما متکی به کمک های نظامی و امنیتی و اقتصادی کشورهای بیرون هستیم با اجنده های مختلف. یعنی کار ساده نیست. رئیس جمهور شدن در ایالات متحده آمریکا آسان است. چرا؟ به خاطر که آقای دونالد ترامپ با بدون تجربه هم قسمی که خودش میگن آمد که دولتداری کنه. چرا؟ یک بیوروکراسی قبلا در اونجا وجود دارد. در افغانستان ما دو مسئولیت داریم که یک کشورها ندارن. از یک طرف ما دولت باید بسازیم، از دیگر طرف دولتداری کنیم. تا جایی که من میبینم چی رئیس جمهور پیشین آقای کرزی و چی رئیس جمهور کنونی و رئیس جمهور دستاوردهای خوب داشتن، ما از دستاوردهایشون باید یاد کنیم، از دستاوردهایشون باید تقدیم کنیم و هر زمان اتخاذ سازنده داشته باشیم. به این شکل وزارت خارجه ما امروز من در سنه هستم رئیس پالیسی و استراتژی. پیش از اینکه اینجا صبح ما ملاقات داشتیم تا تقریبا 40 دقیقه پیش از اینکه اینجا من بمونم ملاقات صحبت کرد و روی این مسئله که اینجا بحث شد ما صحبت های بسیار نتیجه محور داشتیم. اما قصه که یکی از دوستا در این پنل فرمودن که اگه صحبت های اکادمی که یک طرف کنیم ما صحبت های پرگماتیک داشته باشیم که در مقابل این چالش ها و این پاراگراف های مشار مشخص وزارت خارجه افغانستان چی کنند. مثل که وزیر صحب سفر داره با روسیه و محیط سیاسی امیال در چند یک روز پیش در جرمنی بودن و تقریبا دو سه روز بعد میرن در انگلستان. تمام اینمی کشورهایی که مطرح است بر ما، ما برایشون روزانه کار میکنم روی مسائل کلیدی. یعنی آسان نیست واقعا در سنه از بیرون صحبت کردن تا در داخل بودن و در حقیقت اهداف و پالیسی سیاست خارجی را
تطبیق کردن مشکل جواب جواب اجازه است از او یک از او چه حد ما بخوام من خلاص میکنم با رهبری یک معترضه اجازه بدین در جریان بس معترضه میشه امیر ما بخوام من خلاص کنم بس شما با گونه گزارش میدین که اصلا هیچ نیازی به گفتگوی ملی هم نیست واقع دیگه هم نیست که ما دکترین نظام دکترین سیاست خارجه نداریم یک سال است که اون پالیسی و دکترین که شما ساختین در فاصله وزارت خارجه و پارلمان گم است یعنی این کشور منافع ملیش تعریف نیست این کشور ملت ندارن این کشور اقتدار ندارن قدرت شکل گرفته مشروعیت ندارن دستاوردهای عظیمی که ما باید در این 13 سال می داشتیم متاسفانه یک فیزی شکل نگه میشه که ما شما برای صحبت بگیم ما شما برای صحبت بگیم در اونه یک گزارش میدیم رئیس سکر کامی شاپ میخریش گفت نیست رئیس تقاضا میکنن که باید خاتمه بگیم دیگر چی هر تشکر بسیار زیاد اگر سوال مشخص برنامه باشه خارج از این جلسه میتونیم با شما صحبت کنیم بسیار تشکر سوال شما یک دنیا ممنون روز خوش تشکر دارم با احترام و تشکر بیگونه امیدوار هستم که امون اعتراض و پیشنهادات خود رو برای من و همکاران ما در میان بذاریم برای هرچی بیشن شدن این مسکدان قرار است که در خدا دکتر خودم به نشست های منظم این موضوعات گوناگون که نشست این روزه که نشست اجتماعی بود خوبی های هم داشت و خوبی های ندود به شما می شود و بدی های نداشت ندود به برنامه‌ریزی ضعیف ما می شود می شود که یا بانای و همکاران شخصی یا بسان تلویزیونی بگم که نشست بعدی که در مورد گفتگوی افغان نداشت چه پیشنهادات یعنی نوع جنسی چگونه باشد که بتوانیم فرصت کرده شما عزیزان یک روز کامل سرمایه گذاری کردیم با دستاورت های بیشتر باشد بار دیگر از همه شما تشکر از نکنم اونها از صبح شب جمعه خوب و جمعه خوب داشته باشید